يا أيها الذين آمنوا لا تتخذوا يا أيها الذين آمنوا لم تقولون يا أيها الذين آمنوا إذا يا أيها الذين آمنوا لا يا أيها الذين آمنوا يا أيها الذين آمنوا يا أيها الذين آمنوا لم تقولون الحمد لله، والصلاة والسلام على رسول الله، وعلى آله وأصحابه ومن والاه، أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. ئەزىز مۇسۇلمان قېرىنداشلار، بۈگۈن مۇئمىنلەرگە نىدا دەۋەت دەرسىمىزنىڭ ئالتىنچى قىسمىسى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۈرە بەقەرىنىڭ 287-ئايىتىدىكى، يا أيها الذين آمنوا اتقوا الله وذروا ما بقي من الربا إن كنتم مؤمنين دېگەن مانا بۇ نىداسىغا قۇلاق سالدى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ نىدادا بىزنى ئىمان سۈپىتىمىز بىلەن چاقىردى. بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ تا قىيامەت كۈنگىچىلىك بولغان، كىمكى ئۆزىنى ئاللاھقا ئىشەندىم، ئاللاھنىڭ قۇلى، مەن مۇئمىن، مۇسۇلمان، مەن لا ئىلاھە ئىللاللاھ مۇھەممەدۇر رەسۇلۇللاھ دېگەن كىشى دەپ ھېسابلىسا، شۇ دەۋاسىدا راستچىل بولسا ۋە شۇ سۈپەت بىلەن ئۆزىنىڭ ئەمەلىي سۈپەتلەنگەنلىكىنى ئىسپاتلاش ئۈچۈن داۋاملىق ئاللا تائالانىڭ بۇيرۇقىغا بويسۇنۇش ۋە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ چاقىرغان چاقىرىقىغا ئىجابەت قىلىش كېرەك ئىكەنلىكىنى ئاللا تائالا بۇ نىدا بىلەن بىزگە دەۋاتىدۇ. خۇددى بىز بىر ئىنساننى چاقىرماقچى بولساق، ۋوي پالانى يا ۋوي پۇكىنى دەپ چاقىرىمىز. ئاللا مانا بىزنى بۇ يەردە شەخس، يەنى ئىسىم بىلەن ياكى بىرەر قەبىلە، مىللەت ئېتى بىلەن ئەمەس، پەقەت ئىمان سۈپىتى بىلەن چاقىردى. بۇ سۈپەت بىلەن چاقىرىپ، ئاللا تائالا تۆۋەندە بىز مۇسۇلمانلارنىڭ ئىجتىمائىي، سىياسىي، ئەخلاقىي ھاياتىمىزغا ۋە بىزنىڭ پۈتۈن ساھەلىرىمىزگە چېتىشلىق بولغان ئەڭ زىيانلىق، خەتەرلىك بىر ئىشتىن، يەنى جازانە ئىشىدىن ئاللا تائالا بىزنى توسۇش ۋە ئاگاھلاندۇرماقچى ئۈچۈن بۇ سۈپەت بىلەن چاقىردى. ئەزىز قېرىنداشلار، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بىزگە ئىككى كىتابنى ئەۋەتكەنلىكىنى ھەممىمىز بىلىشىمىز لازىم. بىرىنچى، رەببىمىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانى تونۇش، قۇدرىتىنى بىلىش، ئۇنىڭ كۈچ-قۇۋۋىتىنى ھېس قىلىش ئۈچۈن ئاللا تائالا كائىناتتىن ئىبارەت بىر كىتابنى بىزگە ئەۋەتتى. ئىنسان دەسسەۋاتقان تۇپراق، يەۋاتقان تائام، ئىچىۋاتقان سۇ، نەپەسلىنىۋاتقان ھاۋا يا ئېنىڭ نۇرى بىلەن ياشاۋاتقان قۇياش يا ئېنىڭ قاراڭغۇلۇقى ئاستىدا راھەتلىنىۋاتقان كېچە، ئۇيقۇ، ھەممىگە قارىسا، بۇنى ئىنساننىڭ قولىدىن كەلمەيدىغان، ئىنساننىڭ ئىقتىدارىدىن يۇقىرى بولغان، بەلكىم ئىنسانلار ئۇنىڭ ئالدىدا ھېچقانداق بىر نەرسىگە ھېسابلانمايدىغان شۇنچىلىك بىر قۇدرەت ئىگىسى ئىكەنلىكى، قۇدرەت ئىگىسى ئىكەنلىكى ئاشكارا بولاپ تۇرىدىغان بىر ھەق ئىگىسىنىڭ بارلىقىنى، بىرلىكىنى، قۇدرىتىنى ئۇ كىتاب بىزگە كۆرسىتىپ بېرىدۇ، ئەزىز بۇرادەرلەر. شۇڭا ئاللا تائالا مانا بۇ كىتابنى مۇسۇلمانغىمۇ، كاپىرغىمۇ، ھەر قانداق كىشىگە ئېچىۋەتكەن. دۇنيادا ئۆزىنى مەن ئەڭ كۈچلۈك دەپ، ئۆزىنىڭ كۈچىگە تايىنىپ تۇرۇپ زوراۋانلىق قىلغان، مۇشتۇمزورلۇق قىلغانلارغىمۇ ئېچىۋەتكەن. بۇ كىتابنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەر قانداق ئىنسانغا ئېچىۋەتكەن. ئىنسان بۇ كىتابنى ئوقۇسا، ئۇنىڭدا ئويلانسا، ئۇ ھەقتە ئۆزىنىڭ مەلۇماتىنى ئاشۇرسا، ئاللاھتىن ئىبارەت بىر قۇدرەت ئىگىسىنىڭ بارلىقىغا ئىشەنمەي ئۇ ياشىيالمايدۇ. ئۇنى ئەقلى، قەلبى، ئىلمى ۋە ئۇ ئىگىلىگەن پۈتۈن مەلۇماتى بىر دۇنيادا بىر كائىناتنىڭ ئىگىسىنىڭ بارلىقىنى، ئۇنى ھەم مۇشۇ دۇنياغا ئەكەلگەنلىكىنى ئۇ بىلدۈرىدۇ ۋە بىلىشكە ئۇ مەجبۇرلايدۇ. ئىنسان ئۇنىڭدىن قېچىپ قۇتۇلالمايدۇ. مانا دېمەك، ئىنسان بۇ كىتاب ئارقىلىق ئاللا تائالانى تونۇسا، ئىككىنچى كىتاب ئىلاھىي كىتاب، يەنى پەيغەمبەرلەرگە چۈشەرگەن كىتاب، ھەزرىتى پەيغەمبىرىمىز مۇھەممەدۇر رەسۇلۇللاھقا چۈشەرگەن قۇرئان. قۇرئان ئارقىلىق بىزلەر ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ مانا بۇ ھاياتتا قىل، قىلما دېگەن بۇيرۇقىنى تونۇيدىغان ۋە بۇيرۇقىنى بىلىدىغان بىر كىتاب. ئاللا دۇنياغا ئىنساننى ئەكەلگەندىن كېيىن، ئىنساننىڭ ۋۇجۇدىغا بۇ دۇنيانى گۈللەندۈرۈش، تەرەققىي قىلدۇرۇش ئۈچۈن ئۇنىڭ ۋۇجۇدىغا شەھۋەت ئورۇنلاشتۇرغان، ئەزىز بۇرادەرلەر. بۇ شەھۋەت تۈرلۈك شەھۋەت. مالنىڭ شەھۋىتى بار. مالغا قىزىقىدىغان ئىنسان، ھوقۇققا قىزىقىدىغان، ئائىلىگە قىزىقىدىغان، ئايالغا قىزىقىدىغان، بالىغا قىزىقىدىغان، يۈز ئابرۇيغا قىزىقىدىغان، راھەت-پاراغەتكە قىزىقىدىغان، ھەر قانداق بىر نەرسىگە دۇنيانىڭكى زىبۇ-زىننەتلىرىدىن ئىنساننى قىزىقىدىغان قىلىپ، ئاللا تائالا ئۇنى ياراتقان. ئىنسان مانا بۇ قىزىقىش، بۇ ھەۋەسنىڭ تۈرتكىسىدە ئۇ ھەرىكەت قىلىدۇ. ھارغىننى، چارچىغىنىنى، زېرىككىنىنى تۇيماي ھەرىكەت قىلىدۇ. مانا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىنساننىڭ بۇ ئارزۇسى، شەھۋىتى بىلەن دۇنيانى گۈللەندۈرۈش ئۈچۈن ھەرىكەت قىلىدىغان قىلىپ ياراتقاندىن كېيىن، ئاللا ئىنساننى بۇ شەھۋەتنىڭ ھالاكىتى بىلەن ھالاك بولۇپ كەتمەسلىكى ئۈچۈن، مەلۇم دائىرىدە ھالال يولنى ئاللا ئۇنىڭغا بېكىتىپ بەرگەندىن كېيىن، ئۇنىڭ زىيان بولىدىغان، ئۇنى ھالاك قىلىۋېتىدىغان تەرەپلەرنى ئاللا ئۆزىنىڭ كىتابى قۇرئان بىلەن چەكلىدى ۋە توستى. مەسىلەن، ئاللا تائالا ئىنساننىڭ ۋۇجۇدىغا بىر شەھۋەت ئورۇنلاشتۇردى. ئايال كىشىگە بولغان شەھۋەتنى. ئەمما ئىسلام ئۇ شەھۋەتنى مۇتلەق، سەن بۇ شەھۋەتنىڭ كەينىگە كىرمەيسەن دەپ توسمىدى. خۇددى بۇددا دىنىغا ئوخشىغان توي قىلمايسەن دەپ توسمىدى. بەلكىم ئۇنىڭغا بىر يول ئېچىپ، توي قىلىسەن دېدى. ئەمما زىنا قىلمايسەن، نامەھرەمگە يېقىن كەلمەيسەن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ شەھۋەتتە ئورۇنلاشتۇرغان ھېكمىتى بىلەن ياشايسەن، ئۇنىڭغا خىلاپ بۇنىڭدىن ئۆزەڭنىڭكى بىلگىنىچە پايدىلىنىپ، ئاللاغا ئاسىيلىق قىلمايسەن دەپ بىر چىقىش يولىنى بەلگىلەپ بەردى. مانا بۈگۈنكى دەرسىمىز بۇنىڭ ئىچىدىكى ئىقتىسادقا مۇناسىۋەتلىك دەرس. شۇنىڭغا ئوخشاش ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىنساننى دۇنيادا مەۋجۇت بولۇپ ياشاش ئۈچۈن مال-دۇنياغا قىزىقىدىغان، مال-دۇنيا ئۈچۈن ھەۋەس قىلىدىغان ۋە ئۇنىڭ ئۈچۈن ھارماي، تالماي ئىشلەيدىغان بىر شەھۋەتنى ئاللا ئۇنىڭ قەلبىدە ئورۇنلاشتۇردى. ئۇ شۇنىڭ ئۈچۈن مال-دۇنيانى دەپ ھەممە نەرسىنى تاشلايدۇ. ھەتتا ھېرىپ، چارچاپ كەتسىمۇ، پايدا-مەنپەئەتكە ئېرىشىش ئۈچۈن، مال-دۇنيا جۇغلاش ئۈچۈن ئۇ ئۇنىمۇ ئۇنتۇيدۇ، ئەزىز بۇرادەرلەر. ئەمما ئىسلام مانا بۇنىڭدا دۇنيانى ھالال بىلەن تېپىش، ئىنساننىڭ ئىقتىسادىي، سىياسىي، ئىجتىمائىي ۋە ئەخلاقىي مۇناسىۋەتلىك ھاياتىغا زىيان سالمايدىغان يول بىلەن تېپىش ئۈچۈن ئىقتىساد تېپىشتا ھالال يولنى، ھارام يولنى ۋە توغرا يولنى، خاتا يولنى ئاللاھ تائالا بۇنىڭدا بەلگىلەپ قويدى. شۇنىڭ ئۈچۈن ئىنسان ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانى تونۇغاندا، ئاللاھ تائالانىڭ يولىدا رۇس، دۇرۇس ماڭغىلى بولىدۇ. دېمەك، مانا ئىنسان بۇ ئىقتىسادنى تېپىش، ئېرىشىش يولىدا چوقۇم ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ كۆرسەتكەن كۆرسەتمىسى ۋە يېتەكلىگەن يولى بويىچە مېڭىش كېرەك. بۇ شەكىلدە تاپقان ۋاقىتتا ئۇ مال دۇنيانى تېپىش، دۇنيادا ھەم ئۇنىڭغا بەختلىك سائادەت ئېلىپ كېلىدۇ، ھەم ئىنساننى ئاللاھ تائالاغا يېقىنلاشتۇرىدۇ. شۇنداقلا ئۇنىڭ قىيىنچىلىققا ئۇچرىغان، جاپا مۇشەققەتلەرگە يولۇققان، مال دۇنيانى تاپىمەن دەپ چەككەن ئەزىيەت ۋە ھەر بىر ئىشلىرىغا رەببىمىز ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئالدىدا ئۇ ئەجىر ئالىدىغان بولىدۇ. ۋە بۇنىڭ بىلەن ئۇ دۇنيادىمۇ سالامەت، ئاخىرەتتىمۇ سالامەت بولىدۇ. دۇنيادا سالامەت بولىدۇ. ئاللاھنىڭ ئازابىغا توغرا بولىدىغان ئىشلارنى قىلىپ قېلىشتىن سالامەت بولىدۇ. شۇڭا ئاللاھ، يەھدى بىھىللاھۇ مەنىتتەبەئە رىدۋانەھۇ سۇبۇلەسسالام دېدى. قۇرئان ئارقىلىق ئاللاھ تائالا ئۆزىنىڭ رازىلىقىغا ئەگەشكەن كىشىلەرنى تىنچلىق يولىغا يېتەكلەيدۇ دېدى. دۇنيادا ئىسلام بۇ تىنچ يولى بۇ. بىرىنچى ئىنسان ئاللاھنى تونۇپ، ئاللاھقا قۇل بولۇپ ياشىغان چاغدا پۈتۈن دۇنيانى مۇتلەق ئۆزىنىڭ ھۆكۈمرانلىقى بىلەن بارلىققا كەلتۈرۈپ، مۇشۇ خىل ئىنتىزام شەكلىدە ئورۇنلاشتۇرۇپ، ئۇنى ئىدارە قىلىۋاتقان ئاللاھ تائالا بىلەن تىنچ بولىدۇ. ئۇنىڭ بىلەن قارشىلىشىپ قالمايدۇ. ئۇنىڭ دۈشمىنىگە ئايلىنىپ قالمايدۇ. ئۇنىڭ قىيامەت كۈنى ئىنسان ئۈچۈن تەييارلىغان ئەڭ قاتتىق ئازابى ۋە دۇنيادا روھىي تەرىپىدىكى بەختسىزلىكتىن ئىبارەت بۇ ئازابقا دۇچ كەلمەيدۇ. ئىككىنچى، تەبىئەت بىلەن ھەم ئۇ قارشىلاشمايدۇ. مەسىلەن، ئاي ئاللاغا بويسۇنىدۇ، كۈن ئاللاغا بويسۇنىدۇ، زېمىن ئاللاغا بويسۇنىدۇ، دېڭىز ئاللاغا بويسۇنىدۇ. پۈتۈن تەبىئەت ئالىمى ئاللاغا بويسۇنىدۇ. ھەممىسى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئورۇنلاشتۇرۇشى بىلەن. ھەتتا ئىنساننىڭ ئوغۇل، قىز، ئەر، ئايال بولۇشى ھەم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئورۇنلاشتۇرۇشى بىلەن بولغان، ئەزىز بۇرادەرلەر. دېمەككى، ئىنسان بۇ ساھەدە ھەم ئاللا تائالانىڭكى يولىغا كىرگەن ۋاقىتتا تەبىئەت بىلەن ھەم تىنچلىق يولىغا ماڭغان بولىدۇ. ئۈچىنچىسى، ئىنسان ئاللا تائالانىڭ دىنىگە بويسۇنۇپ ياشىغان چاغدا ئۇ قەلبى بىلەن بىر تىنچلىق يولىنى تاللىغان بولىدۇ. چۈنكى پۈتۈن تەبىئەت ھەم ئۆزى ۋە ئۆزىنىڭ ھاياتىنىڭ بىر قىسمىسى، ھەممە ساھە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ تەرىپىگە يۈزلىنىش ۋە ئۇنىڭغا قۇل بولۇش ۋە ئۇنىڭ يولىدا مېڭىش ۋە ئۇنىڭ بۇيرۇقىغا بويسۇنۇش بىلەن ياشىغانلىقى ئۈچۈن ئۇ ئىنسان ئاللا بىلەن ۋە تەبىئەت ئالىمى بىلەن، ئۆزىنىڭكى جىسمانىي تەرىپى بىلەن، ھەممە تەرىپى بىلەن بىر مۇۋاپىق شەكىلدە ياشايدۇ-دە، بۇنىڭ بىلەن ئىنسان بىر تىنچلىق يولىنى تاللىغان بولىدۇ. دېمەك، ئىسلام بۇ تىنچلىق يولى، ئىسلام بەخت يولى، ئىسلام خاتىرجەملىك يولى. شۇنىڭ ئۈچۈن ئىسلام ھەر بىر ئىشتا ئىنساننى مانا بۇ بەخت سائادەت، ئىنسان قەلبىدە بەخت سائادەت، ھاياتىدا بەخت سائادەت بولۇشلۇق ئۈچۈن قانداق قىلدى دېسە، توغرا يولنى ئىسلام كۆرسەتتى. ھەممىمىزگە مەلۇم، مال دۇنيا ئىنساننىڭ جان تومۇرى ۋە مەۋجۇت بولۇش ئاساسى. ئىنسان دۇنيادا ئىقتىسادسىز، مال دۇنياسىز ياشىيالمايدۇ، ئەزىز بۇرادەرلەر. ئۇ كىيىم-كېچەكنى كىيمەي، يېمەك-ئىچمەك يېمەي، توي قىلماي، بالا-چاقىلىق بولماي، ئۆي ئالماي، ماشىنا مىنمەي تۇرالمايدۇ. مانا بۇنىڭ ھەممىسى نېمە بىلەن بولىدۇ؟ ئىقتىساد بىلەن بولىدۇ. مال دۇنيا بىلەن بولىدۇ. ئىنساننىڭ ھاياتى مال-دۇنيا بىلەن ئۆرە تۇرىدۇ. مال-دۇنيا بىلەن بولىدۇ بۇ. ئەمما ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مانا بۇ ئىنساننىڭ ھاياتىنىڭ ئەڭ مۇھىم قىسمى بولغان مال-دۇنيا ھەققىدە ئىسلام ناھايىتى جىق كۆرسەتمىلەرنى بەردى. بۇنىڭدا ئاللا تائالا بىرىنچىدىن بۇ مال-دۇنيانى بىر تۈركۈم كىشىلەرنىڭ قولىغا يىغىلىپ قالغان، بۈگۈنكى كاپىتالىزم دۆلەتلىرى، جەمئىيەتلىرىگە ئوخشىغان ئازغىنە بىر قىسىم كىشىلەر شۇ خوجايىنلىق ئورنىنى ئىگىلىگەن، مال-دۇنيالىرى كۆپەيگەن، قالدى پۈتۈن كىشىلەر ياكى ئەڭ كۆپ سانلىق كىشىلەر ئۇنىڭغا ئىشلەيدىغان، ئۇنىڭغا قۇل بولىدىغان، ئۇنىڭ خىزمىتىنى قىلىدىغان، ھەممىسى ئاشۇنىڭكى ياردىمىگە تايىنىپ ياشايدىغان بۇنداق بولۇشلۇقتىن ئىسلام دىنى مۇسۇلمانلارنى توستى ۋە نېمە قىلدى؟ چەكلىدى. شۇڭا بىر جەمئىيەتنىڭ تەرەققىي قىلىشى نېمىگە باغلىق دېسە، بۈگۈنكى دۇنيادا ئۇ جەمئىيەتتىكى باي، نامرات پەرقىنىڭكى ئازلىغانلىقىغا، باي نامراتلىق پەرقىنىڭ يوقالغانلىقىغا باغلىق. قانداق بىر جەمئىيەتتە باي نامراتنىڭ پەرقى چوڭايسا، بۇ جەمئىيەت قالاق جەمئىيەتكەن، ئارقىدا قالغان جەمئىيەتكەن دېيىلىدۇ. ئەگەر ئۇ جەمئىيەتتە باي نامراتنىڭ پەرقى ئازايغان بولسا، ئومۇمەتەن كىشىلەر جەمئىيەتتە ئوخشاش ئىقتىساد بىلەن بەھرىمەن بولاپ ياشىغان بولسا، مانا بۇ جەمئىيەت ئەڭ تەرەققىي قىلغان، ئەڭ ساغلام جەمئىيەت ھېسابلىنىدۇ، بۇرادەرلەر. ئەمدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىقتىسادنىڭكى مەلۇم كىشىلەرنىڭ قولىغا ئايلىنىپ قالىدىغان يول، جازانى يولىنى توستى ۋە بۇنىڭغا قاتتىق زەربە بەردى. ئىسلام بۇنى ئىنتايىن قۇرئانى كەرىمدە ھېچقانداق بىر ئايەتتە قىلىنمىغان تەھدىت بىلەن تەھدىت قىلىپ چەكلىدى. نېمە ئۈچۈن؟ چۈنكى ئىقتىساد جەمئىيەتنىڭ، دۆلەتنىڭ، ئائىلىنىڭ، ھەتتا بىر شەخسنىڭ جان تومۇرى بولغانلىقى ئۈچۈن ئىسلام بۇنىڭغا بەك كۆڭۈل بۆلگەن، ئەھمىيەت بەرگەن، بۇ ھەقتە نۇرغۇن يوليورۇقلىرىنى كۆرسەتكەن، ئەزىز بۇرادەرلەر. بۈگۈنكى دەۋرىمىزدە خۇددى پۈتۈن دۆلەتلەرنىڭ، جەمئىيەتلەرنىڭ مۇناسىۋىتى جازانە ئۈستىگە قۇرۇلغانغا ئوخشىغان، رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم پەيغەمبەر بولۇپ ئەۋەتىلگەن دەۋرىمۇ ئەنە شۇنىڭغا ئوخشاش جازانە ئۈستىگە قۇرۇلغان ئىدى. شۇ ۋاقىتتا بىر تۈركۈم كىشىلەردە ئىقتىساد بولسا، بۇ كىشىلەر ئۆزىنىڭ شۇ ئىقتىسادىدىن پايدىلىنىپ، باشقىلارنىڭ قېنىنى شورايدىغان، باشقىلارنىڭ تەرلىرىدە ئۇ راھەتلىنىدىغان، باشقىلارنىڭ جاپالىرىنىڭ بەدىلىگە ئۇ باياشات ياشايدىغان، باشقىلارنىڭ ئۆلۈمى بەدىلىگە ئۇ دۇنيادا ئەڭ بىر كۆڭلىنى ئېچىپ ياشايدىغان بىر جەمئىيەتتە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم پەيغەمبەر بولۇپ ئەۋەتىلگەن. ئەمدى جازانە دېگەن ئارتۇق قىلىش، زىيادە قىلىش دېگەن مەنىدە بولۇپ، ئىككى خىل شەكىلدە جازانىنى ئىسلام توسقان. مەسىلەن، بۇنىڭ بىرسى بىر تۈردىن بولغان نەرسىنى يەنە بىر تۈرگە ئارتۇق بېرىش. مەسىلەن، ئالتۇننى يەنە بىر ئالتۇنغا تېگەشسە، كۈمۈشنى كۈمۈشكە تېگەشسە، يا بۇغداينى بۇغدايغا تېگەشسە، ئېھتىياج تۈپەيلىدىن ئۇنىڭغا مېنىڭ يارامدى، مېنىڭ خېلى ياخشى ئىدى دەپ، ئۇنىڭدىن ئارتۇق بېرىدىغان، 1 كىلو بۇغدايغا 1.5 كىلونى تەلەپ قىلىدىغان، بۇ ھەم ئىسلام چەكلىگەن جازانە بولسا، باشقىلارغا قەرز بېرىدىغان، مەسىلەن، جەمئىيەتتە كەمبەغەل، قەرزدار، يوقسۇز كىشىلەر بولۇپ، ئۇ كىشىلەر ئۆزىنىڭكى تۇرمۇشى، ماددىي ئېھتىياجىنى ھەل قىلىش ئۈچۈن شۇ جەمئىيەتتىكى باي، ئىقتىسادى بار كىشىلەرنىڭ قېشىغا بارسا، ئۇنىڭغا قەرز بېرىپ تۇراتتى. 1 يىللىق، 2 يىللىق دەپ قەرز بەرسە، ئۇنىڭدىن شۇ قەرز بەرگەنلىكىگە ئاساسەن، ماڭا ھەق تاپشۇرىسەن دەپ، ھەق تاپشۇرۇتقان تەلەپنى ئوتتۇرىغا قويغان، بۇرادەرلەر. دېمەككى، بۇ جازانە ئەڭ ئىسلام چەكلىشىنىڭ سەۋەبى ئىنسانلارنىڭ ئوتتۇرىسىدا بىر-بىرىگە ھەقسىز خەير-ئېھسان قىلىدىغان، مىننەتسىز ياردەم قىلىدىغان، بىردە-بىرسىنى قېرىندىشىمكەن دەپ كۆڭۈل بۆلىدىغان، ئورتاق جەمئىيەتتە باراۋەر ياشايدىغان بۇ خىل گۈزەل ئەخلاقنى يوقىتىپ، ھەممە ئىشنى مەنپەئەتكە، ھەممە ئىشنى پايدىغا، ھەممە ئىشنى ماددىي جەھەتتىكى نەتىجىگە باغلاپ قويىدىغان، شۇنىڭ بىلەن بايلار كەمبەغەللەرگە، ھوقۇقدارلار پۇقرالارغا، چوڭلار كىچىكلەرگە، مۆھتاجلار مۆھتاج بولغانلاردىن ياخشىلىق كۆرمەيدىغان بىر خىل جەمئىيەت بولۇشقا، ئىقتىسادىي، سىياسىي، ئىجتىمائىي جەھەتتىن جەمئىيەت بولۇشقا ئاساسلىق سەۋەبچى بولغانلىقى ئۈچۈن ئىسلام دىنى بۇنى ئەڭ چەكلىگەن ۋە ئەڭ توسقان، بۇرادەرلەر. شۇڭا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ھەقتە، جازانى ھەقتە ئەڭ ئېغىر گەپ قىلدى. ئاللا تائالا مانا بۇ جازانى بىلەن شۇغۇللانغان، جازانى بىلەن ئىقتىسادىنى كۆپەيتىدىغان ۋە ئۇنىڭغا ئۆزىنىڭكى تىجارىتىنى پۈتۈنلەي شۇنىڭغا باغلىۋالغان كىشىلەرگە ئاللا دەيدۇ: الذين يأكلون الربا لا يقومون إلا كما يقوم الذي يتخبطه الشيطان من المس ذلك بأنهم قالوا إنما البيع مثل الربا دېدى. جازانى يېگەن، جازانى بىلەن شۇغۇللانغان ئىنسانلار، ئۇلارنىڭ جازاسى نېمە بولىدۇ دېسە، ئۇلار ئاللا قېشىدا تىرىلىپ قوپقان ۋاقىتتا خۇددى جىن ئاپىتىنى سالغان ئادەم ئورنىدىن تۇرغانغا ئوخشاش ئورنىدىن تۇرىدۇ، دەپ ئاللا تائالا بايان قىلدى. دېمەككى، بۈگۈن جەمئىيەتتە جىن ئاپىتىنى سالغان ساراڭ ئىنسانلار، ئەقلىنى يوقاتقان ئىنسانلار ياكى روھىي كېسەل بولغان ئىنسانلار قانداق ياشايدۇ؟ ئەنە شۇنىڭغا ئوخشىغان قىيامەت كۈنى ئۇلار قوپىدۇ، دەپ بۇ ئايەتنى مۇپەسسىرلەرنىڭ ئەڭ كۆپلىرى مۇشۇ قىيامەت كۈنى ئاللانىڭ ئالدىدا قوپقان ۋاقىتتا شۇنداق ھالەتتە قوپىدۇ دېسە، ئىبنى ئەتىيە دېگەن كىشى بۇ ئايەتنى ئاللا تائالا مۇشۇ دۇنيادىكى جازانى بىلەن شۇغۇللانغانلارنىڭ ھالىنى مۇشۇ جىن چاپلىشىۋالغان كىشىلەرنىڭ ھالىغا ئوخشاتتى دېمەكچى. دېمەك، ئۇ قىيامەت كۈنىگە خاس ئەمەس، ئۇ مۇشۇ دۇنيادا بولىدۇ. قانداق بولىدۇ؟ ئۇ جازانى بىلەن شۇغۇللانغانلارنىڭ ۋۇجۇدىغا شۇ قەدەر ئاچكۆزلۈك، شۇ قەدەر مال-دۇنياغا بولغان ھېرىسمەنلىك، شۇ قەدەر ئۆزىنىڭ مەنپەئەتىنى ئويلاش ئورۇنلىشىدىكەنكى، ئۇ ئىنسان بۇ نەپسىنى قاندۇرۇش، بۇ ئارزۇسىنى قاندۇرۇش ئۈچۈن باشقا كىشىلەرنىڭ يىغىلىرىغا قارىماستىن، باشقىلارنىڭ ئېھتىياجىغا قارىماستىن، باشقىلارنىڭ ئۇنىڭ ئالدىدىكى يالۋۇرۇشلىرىغا قارىماستىن، ئۇلار ۋە باشقىلارنىڭ قان-تەر بەدەللىرىگە ئىشلەپ تېپىپ، ئاران تۇرمۇشىنى قامداپ كېلىۋاتقان بۇ بىچارە ھالىغا قارىماستىن، ئۆزىنىڭ پولۇسىنى كۆپەيتىش، ئۆزىنىڭ يانچۇقىنى تولدۇرۇش، ئۆزىنىڭ مەنپەئەتىنى ئويلاش بىلەنلام بولۇش ئارقىلىق، مانا بۇ نورمال شەكىلدىكى ئىنسانلارنىڭ ھاياتىدىن پەرقلىنىدىغان بىر خىل ھاياتقا مۇپتىلا بولۇپ قالىدۇ، دەپ تەپسىر قىلغان، ئەزىز بۇرادەرلەر. مانا بىز جەمئىيەتكە قارايلى. شۇنداق ئىنسانلارنى كۆرىمىزكى، ئۇلار ئىقتىساد ئۈچۈن مىللىتىنى سېتىۋاتقان، ئىقتىساد ئۈچۈن كىچىك سەبىي بالىلارنى سېتىۋاتقان، ئىنسانلارنىڭ ئەزالىرىنى سېتىۋاتقان، دىنىنى سېتىۋەتكەن، ئۇ ئۆزىنىڭ ئاتا-ئانىلىرىنى سېتىۋەتكەن، ھەتتا ئىقتىسادلىرى ئۈچۈن، ئىقتىساد ئۈچۈن ھېچقانداق نەرسىنى كۆزى كۆرمەستىن، ماڭا پۇل بولسا بولدى، دۇنيا بولسا بولدى دەپ شوئارنى توۋلاپ ياشايدىغان، ئۇنىڭدا بىر نە ئەخلاق، نە قىممەت بولمايدىغان ئىنسانلارنى بىز كۆرىمىز، ئەزىز بۇرادەرلەر. مانا بۇلارنىڭ ھاياتى دۇنيانى، بۇ دۇنيادا ياشاشنىڭ ۋاسىتىسى دەپ چۈشىنىدىغان ئادەملەردىن ئۇ دۇنيانى پەقەت غايە، دۇنيانى ھۇزۇر، دۇنيانى مۇشۇ دۇنيادىكى ھەممە نەرسىنىڭ بىرىنچىسى دەپ تونۇيدىغان ئىنسانلارغا ئايلاندۇرۇپ قويغان، ئەزىز بۇرادەرلەر. ئاللا مانا بۇنىڭغا تەمسىل قىلدى. دېمەك، جازانە بىلەن شۇغۇللانغانلارنىڭ ھالى شۇ. ئۇ باغرى قاتتىق، رەھىمسىز، تاش يۈرەك، كىشىلەرگە رەھىم قىلمايدىغان، جەمئىيىتىدە شۇنچىلىك ئېھتىياجلىق، موھتاجلىق كىشىلەر تۇرسا، ئۇنىڭغا ئىچى ئاغرىتمايدىغان، مانا مۇشۇنداق كىشىلەر ئۇلار. ئاللا دەيدۇ، بۇلارنىڭ سەۋەبى، بۇنداق دېيىشنىڭ، ذلك بأنهم قالوا إنما البيع مثل الربا. بۇنىڭ سەۋەبى، سودا سېتىق، ئىسلام رۇخسەت قىلغان، بەلكىم قىلىشقا قىزىقتۇرغان سودا سېتىق جازانىغا ئوخشايدۇ دېدى. تىجارەتتىنمۇ مەقسەت پايدا ئېلىش. بۇ جازانىدىن، ئۆسۈمدىنمۇ مەقسەت پايدا ئېلىشقۇ. بۇنىڭدا نېمە پەرقى بار؟ ئىككىسى ئوخشاشقۇ. بەلكىم تېخى تىجارەت قىلىمەن دەپ جاپا تارتىسە، قىينىلىسە، جاپا، نۇرغۇن زىيانلارغا دۇچ كېلىسەن. ئەمما بۇ جازانىخورلۇقتا ھېچبىر زىيان يوققۇ دەپ، مانا بۇ جازانىنى ئەۋزەل كۆرگەن دەپ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇنى بايان قىلدى. دېمەك، بۇ جازانىنىڭ كىشىلەرنىڭ ھاياتىغا سالىدىغان زىيىنى بۇ. مانا بۈگۈنكى كۈندىمۇ دۇنيا ئىقتىساد ئارقىلىق نۇرغۇن ئاجىز دۆلەتلەرنى ئۆزىگە قۇل قىلىۋاتىدۇ. نۇرغۇن دۆلەتلەردە قان ئېقىۋاتقان، ئاچلىقتىن، نامراتلىقتىن ئۆلۈۋاتقان، يالىڭاچ قېلىۋاتقان، ئورۇقلاپ بىر تېرە، بىر ئۇستىخان بولۇۋاتقان. ئەمما باي دۆلەتلەر شۇ دۆلەتلەرگە ياردەم قىلىش ئۈچۈن نۇرغۇن شەرتلەرنى، ئۇلارنىڭ ئەخلاقى، دىنى ياكى ئۇلارنىڭ مۇستەقىللىقى يا تۈرلۈك-تۈرلۈك ئۇلارنىڭ مەنپەئەتىگە چېتىلىدىغان تەرەپلەردىكى شەرتلەرنى ئوتتۇرىغا قويغان، بۇرادەرلەر. سەن بۇنىڭدىن كېچىسەن دەپ. شۇنىڭ بىلەن مانا بۈگۈنمۇ دۇنيا شۇنداق جازانىخور دۆلەتلەرنىڭ قولىغا قاراپ قالغانلىقى ئۈچۈن دۇنيانىڭ بىر تەرىپىدە يېگىلى، يەيدىغانغا ئادەم يوق بولسا، يەنە بىر تەرەپتە يەيدىغان نەرسىنى تاپالماي ئاچ قېلىۋاتقان كىشىلەرنى بىز كۆرۈۋاتىمىز بىز. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇنىڭغا جاۋاب بېرىپ، أحل الله البيع وحرم الربا دەيدۇ. ئاللا سودا سېتىقنى، تىجارەتنى، ئۇنى ھالال قىلدى ئاللا. جازانىنى ھارام قىلدى. نېمە ئۈچۈن؟ چۈنكى جازانە كىشىلەرنىڭ ھەققىنى ھەقسىز يېيىش ئۇ. بىر ئادەمگە ئېھتىياج بولاپ تۇرۇپ قەرز ئالغان بولسا سەندىن، سەن ئۇ قەرزنىڭ بەدىلىگە ئايدا ياكى يىلدا قەرەللىك مەنپەئەت تاپشۇرىسەن، ئۆسۈم تاپشۇرىسەن، ئارتۇق بېرىسەن دېيىش، مانا بۇ جازانە بۇ. بۈگۈنكى دۇنيادىكى ئەڭ كۆپ مۇشۇ ئىقتىساد بىلەن مۇئامىلە قىلىدىغان ساھەلەر، ئاپپاراتلارنىڭ ھەممىسى جازانە ئۈستىگە قۇرۇلغان. بولۇپمۇ بۈگۈن مۇشۇ يەھۇدىيلارنىڭ قولىدا، بانكىلار يەھۇدىيلارنىڭ قولىدا بولغانلىقى ئۈچۈن پۈتۈن مۇسۇلمانلار مەيلى ئىختىيارىي، مەيلى مەجبۇرىي بۇ جازانىغا كىرىپ قالغان، ئەزىز بۇرادەرلەر. جازانە ئەسلى نەدىن كەلگەن دېسە، بۇندىن 200 يىل بۇرۇن يەھۇدىيلار مۇشۇ تەشۋىقات قىلىپ، پۈتۈن ئادەملەرنىڭ ئىقتىسادلىرىنى بىزگە ئەكەپ بېرىڭلار دېگەن. مەسىلەن، 100 لىرا پۇل ئەكەلسەڭلار، ئايلىقىڭلارغا پۇلۇڭلارنى ئۆيدە قويغۇچە ئەكەپ بەرسەڭلار، 5 لىرا پۇل بېرىمىز دېسە، پۈتۈن ئادەملەر بۇنىڭغا ئەكەپ بەرگەن. ئەمما ئۇنىڭدىن قەرز ئېلىپ كەلگەن كىشىلەرگە، ئەمىسە سىزگە 100 لىرا بەرسەك، 8 لىرا بېرىسىز دېگەن. نەتىجىدە بىر شەخستىن 100 لىرا ئېلىپ، ئىككىنچى بىر شەخسكە بېرىش ئارقىلىق، قەرز ئالغۇچى 8 لىرا ئەكەلسە، ئۇ قەرزنى، پۇلنى ئەكەپ بەرگەن ئادەم 5 لىرانى ئالسا، ئارىدىن 3 لىرانى شۇ يەھۇدلار پايدىلىنىش ئارقىلىق ئۇنىڭدىن كېيىن بانكا سىستېمىسىنى ئوتتۇرىغا چىقىرىپ، بانكىلار، مانا بۈگۈنكى دۇنيادىكى بانكىلار پۇل قويغىنىدىنمۇ، پۇل قويغىنىغا ئازراق بېرىش، پۇل ئالغىنىغا ئۇنىڭدىن كۆپرەك ئېلىش ئارقىلىق بۈگۈن دۇنيانى مۇشۇنىڭغا باغلاپ، پۈتۈن ئىنسانلارنى جازانىغا پاتقۇزۇۋاتقان، ئەزىز بۇرادەرلەر. مانا ئىسلام بۇنىڭغا چەكلىدى. ئاللا دەيدۇ: فمن جاءه موعظة من ربه فانتهى فله ما سلف وأمره إلى الله. قانداق بىر كىشىگە رەببىدىن، مېنىڭ رەببىم ئۇ، مېنى يوق يەردىن بارلىققا كەلتۈرگەن رەببىم دېگەن رەببىدىن نەسىھەت كەلسە، فانتهى، بۇ كىشى يانغان بولسا، نەسىھەتنى ئاڭلاپ، مەن بۇ ئىش گۇناھكەن، بۇ ئىش خاتاكەن دەپ يانغان بولسا، بۇ ئادەمنىڭكى بۇرۇن قىلغان ئىشلىرى سۈرۈشتە قىلىنمايدۇ. ئۇ كەچۈرۈم ئۇ. يەنە ئۇ نەسىھەتنى ئاڭلاپ تۇرۇپ يانغان، يەنە قىلىۋەرگەن، داۋاملاشتۇرۇۋەرگەن، مەنپەئەتنى كۆزلەپ، راھەتنى كۆزلەپ داۋاملاشتۇرۇۋەتكەن كىشىلەر بولسا، فأولئك أصحاب النار. ئەنە شۇنداق كىشىلەر دوزاخقا كىرىدىغان كىشىلەر، ئوتقا كىرىدىغان كىشىلەر، ئۇلار ئوتتا مەڭگۈ ياشايدۇ، ئۇنىڭدىن ئايرىلمايدۇ، دەپ ئاللا تائالا بۇ يەردە بايان قىلدى. دېمەك، نەسىھەت كېلىشتىن بۇرۇن بىر مۇسۇلمان بىر ئىشنى ئىشلىدى، خاتالىقنى قىلدى. ئەگەر ئۇنى بىلمىدى، بىلمىگەن بولسا ئۇ مۇسۇلمان ئۇ ئىشنى قىلىپ سالغان بولسا، ئۇنى بىلگەندىن كېيىن تۆۋە قىلسا سۈرۈشتە قىلىنمايدۇ، ئەزىز بۇرادەرلەر. ئەمما بىلىپ تۇرۇپ داۋاملاشتۇرۇش، بىلىپ تۇرۇپ ئۇنىڭغا قىلىش بەك ئېغىر گۇناھ. ئاللا تائالا نېمە دەيدۇ؟ ئايەتنىڭ ئاخىرىسىدا، يمحق الله الربا ويربي الصدقات دەيدۇ. ئاللا جازانىنى يوق قىلىدۇ. ئۇنىڭ بەرىكىتى يوق ئۇنىڭ. بۈگۈن ئەمەلىيەتكە قارايدىغان بولساق، بانكىلارغا پۇل قويغان ياكى جازانە بىلەن شۇغۇللانغانلارنىڭ بېيىۋاتقانلىقىنى، ئىقتىسادىنىڭ كۆپىيىۋاتقانلىقىنى، تۇرمۇشىنىڭ ياخشىلىنىۋاتقانلىقىنى كۆرىمىز، ئەزىز بۇرادەرلەر. بۇ يەردە ئاللا ئۇنىڭ بەرىكىتىنى يوق قىلىدۇ، ئۇندا مال-دۇنيانى يوق قىلىدۇ، ئۇ جازانىنىڭ ئىگىسى پۈتۈنلەي مال-دۇنياسىدىن قۇرۇق قالىدۇ دېگەن تەپسىرلەرمۇ بار. بۇ ئەمەلىيەتتە شۇنداق بولىدۇ. يەنە بۈگۈن ئەڭ مۇھىمى، ئاللا تائالا جازانىنى بەرىكىتىنى ئۆچۈرىدۇ دېگەن شۇ جازانە بىلەن شۇغۇللانغۇچىلارنى ئاللا باشقىلارنىڭ قەلبىدە دۈشمەنلىك قىلىپ قويىدۇ دەيدۇ. ھەر بىر كىشى ئۇنى دۈشمەن تۇتىدىغان، يامان كۆرىدىغان، شۇنچىلىك ئېھتىياجلىق چېغىمىزدا، ياردەمگە موھتاج چېغىمىزدا بىزنىڭ قېنىمىزنى شوراش ئۈچۈن بىزگە مۇشۇنداق ۋاقىتتا ياردەم قولۇڭنى سۇنىدىغاننىڭ ئورنىغا يەنە تېخى نەپنىڭ بەدىلىگە ياردەم قىلامسەن سەن دەپ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ ئىنساننىڭ قەلبىگە جازانىخورنى يامان كۆرىدىغان قىلىپ قويىدۇ دەيدۇ. ئەزىز بۇرادەرلەر، بۈگۈن بۇنى كۆرۈۋاتىمىز بىز. دېمەك، مۇشۇ ئىنسان ياردەمگە موھتاج بولغان چاغدا، بېشىغا ئېغىر كۈن چۈشكەن چېغىدا، بىر مۇسىبەتكە يولۇققان چېغىدا ئۇنىڭغا خالىس ياردەم قولىنى سۇنماستىن، ئۇنىڭغا مەنپەئەت كۈتكەن، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بىر نەرسە تەلەپ قىلغان ئىنسان، ئۇ ئەنە شۇ موھتاج كىشىنىڭ قەلبىدە مەڭگۈ ئۇنتۇلمايدىغان ئەڭ نائەھلى ئىنسانغا ئايلىنىدۇ بۇ. ويربي الصدقات، سەدىقىلەرنى كۆپەيتىدۇ ئاللا. ئۇنىڭ بەرىكىتىنى بېرىدۇ. ئۇنىڭغا كۆپلەپ ئاللا تائالا ساۋاب بېرىدۇ، ئەجرىنى زىيادە قىلىدۇ. ھەتتا سەدىقە، قەرزنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قەرزنى سەدىقە دېدى. ئۇ كىشى موھتاج بولغان چېغىدا قېرىندىشىم، بۇرادىرىم ياكى باشقا يېقىنلىرى بولسۇن، كىم بولسۇن قىلغان بۇ ئېھسانى ئەنە شۇ ئېھسان قىلغۇچىنىڭ قەلبىدە مەڭگۈ يوقالمايدۇ. بىر ياخشىلىقنى ئۇنتۇما، بىر يامانلىقنى ئۇنتۇما دەيدىغان بىر گەپ بار. دېمەككى، ئىنسان مانا بۇ جازانە بىلەن دۇنيادا ئىززىتىنى، ھۆرمىتىنى ۋە ئىنسانلىق ئۇلۇغلۇقىنى ھەم يوقىتىدۇ، ئەزىز بۇرادەرلەر. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالاممۇ بۇ جازانىدىن توساپ، الربا 62 بابا، بۇ جازانە 72 تۈرگە بۆلۈنىدۇ. بۇنىڭ ئەڭ تۆۋىنى بىر ئىنساننىڭ ئانىسى بىلەن زىنا قىلغانلىق دەپ بايان قىلغان. يا ئاللا، يا ئاللا، بۇنىڭدىنمۇ ئېغىر گۇناھ بارمۇ؟ دېمەك، ئىنسان ئۆزىنىڭ ئانىسى بىلەن زىنا قىلدى. بۇ نەقەدەر شەرمەندىچىلىك، نەقەدەر خارلىق بۇ. ئىنسان بەزى گۇناھلار بىلەن ئەنە شۇنداق كىشىلەرنىڭ قەلبىدە دۈشمەن تۇتۇلىدىغان، يامان كۆرۈلىدىغان ئورۇنغا چۈشۈپ قالىدۇ، ئەزىز بۇرادەرلەر. بۈگۈن قاراپ باقساق، بەلكىم جازانە بىلەن شۇغۇللانغانلار پايدىلىنىۋاتقان بولۇشى مۇمكىن. لېكىن ئۇنىڭ بۇ دۇنيادا ئېرىشكەن پايدىسى پەقەت مال بولسا، ئەمما ئۇنىڭ ئىنسانلىقى، ئۇنىڭكى ياخشىلىقى نەدە؟ بۈگۈن دۇنيادا شۇنچىلىك پۇلىسى بار ئادەملەرنى كۆرىمىز، مىليارد، مىليارد پۇلىسى بار ئادەملەرنى كۆرىمىز. ئەمما ئۇلارنى كىم ياخشى كۆرىدۇ؟ كىم دوست تۇتىدۇ؟ ئۇلارنى كىم ھۆرمەتلەيدۇ؟ يوق، ھۆرمەتلەيدىغانلار يوق. شۇڭا بۇ جازانە باشقىلارنىڭ ھەققىنى يېۋېلىش، خەير-ئېھساننىڭ يولىنى يوق قىلىش، كىشىلەرگە شەپقەت، مېھرىبانلىقنىڭ يولىنى ئۈزۈش، دۇنيادا بىر-بىرىگە مېھرى-مۇھەببەت بېرىپ، قوللاپ-قۇۋۋەتلەپ ياشاشنى تۈگىتىشنىڭ بىردىنبىر يولى. مانا بۈگۈن بىز مۇسۇلمان جەمئىيىتىمىزدە كۆرۈۋاتىمىز. ئىسلام دۈشمەنلىرىدىن بۇ ساھەدە ئۆگىنىپ، ئۆز قېرىنداشلىرىمىزغا ھەقسىز ياردەم قىلمايدىغان، مەنپەئەتسىز ئىش قىلمايدىغان، ھەتتا بىر ئېغىز سۆزنى ئەگەر ئۇنىڭدىن پايدا-مەنپەئەت كەلمىسە قىلمايدىغان، مانا بۇ بىر ھالەتتە تۇرۇۋاتىمىز، ئەزىز بۇرادەرلەر. بۈگۈن بۇ يەرگە كېلىشىمىزنىڭ سەۋەبى دەل ئىسلام دۈشمەنلىرىنىڭ، كاپىرلارنىڭ مەدەنىيىتى، قىممەت قارىشى، مەنپەئەتپەرەسلىكى، ئاچكۆزلۈكىنى ئۆگەنگەنلىكنىڭ نەتىجىسى بۇ. شۇڭا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ جازانە ھەققىدە نېمە دەيدۇ دېسە، بۇنىڭدىن يېنىڭلار شۇ ئايەتتە، «وذروا ما بقي من الربا إن كنتم مؤمنين.» ئايەتنىڭ بېشى، ئاللا چاقىرىپ تۇرۇپ، «ئاللادىن قورقۇڭلار» دەپ تەقۋالىققا بۇيرۇپ، «سىلەر ئەگەر مۇئمىن بولالىساڭلار، ما قېلىپ قالغان جازانىنى تاشلاڭلار ئەمدى سىلەر» دەيدۇ. ۋە مۇسۇلمانلار توسۇلۇشتىن بۇرۇن قىلىپ كېلىۋاتقان جازانە بولۇپ، ئۇنىڭدىن ئېلىشقا تېگىشلىكنى ئالساق بوپتى دېگەن چاغدا ئاللا بۇيرۇق كەلدى، ئىش پۈتتى. ئەمدى ئالىدىغىنى يوق دەپ ئاللا بايان قىلدى. ئەگەر مۇئمىن بولساڭلار دەپ. ئېنىڭغا نېمە قىلمىغان، ئۇنىمىغانلىقى، فَإِن لَمْ تَفْعَلُوا، ئەگەر سىلەر بۇنداق قىلمىساڭلار، يانمىساڭلار، فَأْذَنُوا بِحَرْبٍ مِنَ اللَّهِ وَرَسُولِهِ، ئاللا ۋە ئۇنىڭ رەسۇلىغا جەڭ ئېلان قىلىڭلار دەيدۇ. ئاللا ۋە ئۇنىڭ رەسۇلىدىن بولغان جەڭنى بىلىپ قويۇڭلار سىلەر دەيدۇ. چوقۇم جازانىخورغا ئاللا جەڭ ئېلان قىلدى. جازانە قىلغان جەمئىيەتكە ئاللا جەڭ ئېلان قىلدى. جازانە بىلەن شۇغۇللانغانلارغا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا جەڭ ئېلان قىلدى، ئەزىز بۇرادەرلەر. وَإِن تُبْتُمْ، ئەگەر يانساڭلار، سىلەر ئەسلى دەسمايەڭلارنى ئالساڭلار بولىدۇ. ئارتۇقمۇ ئالساڭلار بولمايدۇ، كەممۇ ئالساڭلار بولمايدۇ. لا تظلمون ولا تظلمون دەپ ئاللا تائالا بايان قىلدى. مانا بۇ جازانە باشقىلارنى قۇل قىلىش، ئۆزىگە موھتاج قىلىش، بۇنىڭ يولى. بۈگۈن ئىسلام دۈشمەنلىرى دەل جازانە يولى ئارقىلىق مۇسۇلمانلارنى ئۆزىگە قۇل قىلىۋاتىدۇ، ئۆزىگە بويسۇندۇرۇۋاتىدۇ، ئۆزىگە باش ئەگكۈزۈۋاتىدۇ. ھەر تۈرلۈك ياردەملەرنى بېرىمىز، توختىتىمىز دەپ، شۇ ئىقتىساد ئارقىلىق نۇرغۇن دۆلەتلەرنىڭ ئۆزىنىڭ ھۆرلۈكىنى، مۇستەقىللىقىنى، مىللەتلەرنىڭ ھۆرلۈكى، مۇستەقىللىقىنى ئۇلار كونترول قىلىۋالغان، ئەزىز بۇرادەرلەر. بىز بۇ جازانىنىڭ يامانلىقىنى بۈگۈن كۆرۈۋاتىمىز. شۇنىڭ ئۈچۈن ئىسلام بۇنىڭدىن چەكلىدى، توستى. بۇ جازانىخورلۇق ئىسلام ئۈممىتىنىڭ ۋەيران بولۇشىنىڭ ئاساسلىق سەۋەبى ۋە كىشىلەردە مېھىر-شەپقەت، كۆيۈنۈشنىڭ يوق بولۇشىنىڭ سەۋەبى. بۇ ھەقتە دەرس قىلساق، نۇرغۇنلىغان دەرسلەرنى ئۆز ئىچىگە ئالىدۇ. بۇ بۈگۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى بىلەن مۇشۇنچىلىك سۆزلىدۇق. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دەرسىمىزنى مەنپەئەتلىك قىلسۇن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۈممەتنى ۋەيران قىلىدىغان ھەر تۈرلۈك ئىشلاردىن ساقلىسۇن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىسلام ئۈممىتىنى جازانىدىن ۋە ئۇنىڭغا ئوخشىغان ئىسلام ئۈممىتىنىڭ ۋەيرانلىقىغا سەۋەب بولىدىغان ئىشلاردىن يىراق قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله.